السلام علیکم ورحمۃ اللہ تعالیٰ وبرکاتہ۔ جیویں کہ تہاکوں میں اڄ سویلے پوسٹ لئی ہے کہ انشاءاللہ ڈیرہ کلب ہک دفعہ وت میدان اچ، پہلے وی ہئی، لیکن ہݨ جیڑھے طریقے نال ہے، او کول اچھے انداز نال انشاءاللہ وت سٹیڈیم اچ آندے پئے۔ تے کجھ لوگ افواہیاں چلائی پئے ہن یار کہ بھئی ڈیرہ کلب ترٹ ڳیا ہے، ڈیرہ کلب اے تھی ڳیا ہے۔ تاں میݙے نال اڄ ٹیم دے کوچ، ڈیرہ کلب ٹیم دے کوچ عصمت اللہ عرف متی پوٹا صاحب موجود ہن، تے ساݙے نال ڈیرے دے کپتان سعید خان لودھرا فخر ڈیرہ موجود ہن۔ تے انہاں کول اڄ اساں پچھدے ہیں کہ اے لوگ جو افواہیاں چلائی پئن، ایندے بارے تساں کیا آکھݨا چاہندے وے، اے صحیح ہن یا غلط ہن؟ پہلے ٹیم کوچ کول تھوڑا پچھ گھندے ہیں، ولا اوندے بعد سعید لودھرے صاحب کول۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہاں، بھرا آکھاں کہ سارے ڈیرے دے سپورٹر ہیوے یا کیڑھے سارے یار دوست ہیوے، اے کیڑھی ڳالھ چلدی پئی ہے کہ ڈیرہ کلب ختم تھی ڳیا ہے۔ ٹھیک ہے نا، اے کیڑھی ڳالھ چلدی پئی کہ ڈیرہ کلب ختم تھیا، ڈیرہ کلب کوئی ختم نہیں تھیا۔ ماشاءاللہ ڈیرہ کلب اونویں ہے۔ اے کجھ وجوہات ہن، تقریباً میکوں اڈھائی ترے مہینے تھئے پئن۔ میں کیا نا بیمار ہم، ساراں کوں پتہ ہے۔ تے انشاءاللہ ڈیرہ کلب کوئی ختم نہیں تھیا۔ اے لوگ پوسٹاں چلائی پئے ہوندے ہن کہ ڈیرہ کلب ختم تھی ڳیا ہے۔ انشاءاللہ ڈیرہ کلب بھرپور محنت نال وت آ ڳیا ہے۔ تے انشاءاللہ اللہ دے حکم نال ٻہوں اچھے شغل ݙکھیسی۔ پہلے وی ماشاءاللہ ڈیرہ کلب بڑے وݙے سیٹاں کوں ہرائے۔ کوئی میں نہ سیٹ نہیں، نہیں کہ کوئی ہک عام سیٹ کوں ہرائے۔ زبیر۔ پہلے تہاݙے سیٹ بݨا ہے ڈیرہ کلب، کوئی ڈیرے کول ہٹ کے یعنی بکھر یا میانوالی کوئی تہاکوں ڈیٹ ملی ہے؟ ہاں، پہلے ڈیرہ کلب بݨے تاں ہاں، بالکل ملے ہن ڈیٹاں ساکوں۔ اچھا۔ جی ہاں، بکھر دی ڈیٹاں ملدے رہن، میانوالی ملے نا، سرگودھے چ ملے نا۔ ماشاءاللہ ساݙا ڈیرہ کلب ٻہوں اڳوں تے لڳا ڳیا ہے۔ اچھا، ماشاءاللہ۔ سعید خان ساݙے نال موجود ہن، جیڑھا کہ ہݨ میچ کھیݙا سے، ٻہوں اچھی گیم کیتی سے، میچ ون وی کیتا نے۔ تاں انہاں کول پچھدے ہیں کہ تساں ڈیرہ کلب کوں ولا ہک دفعہ ولا یعنی کہ بحال کیتا ہے، تے تساں ان ڈیرہ کلب دے بارے تھوڑا ساکوں مزید معلومات ݙیو چا کہ ولا ڈیرہ کلب اونویں جیویں پہلے ہے اونویں میدان اچ آندا پئے یا کہ تھوڑی سیٹنگ ساکوں ݙسا ݙیویں۔ السلام علیکم جی، کیا حال ہے؟ خیر، ٹھیک ٹھاک؟ انشاءاللہ ڈیرہ کلب اونویں ہی بحال تھیسی جیویں پہلے ہئی۔ واہ۔ لیکن کجھ بس ایویں کوششاں ہن جنہاں دیاں، جنہاں ڈیرہ کلب ختم کرݨ دے ہن، لیکن انشاءاللہ ساݙی بھرپور کوشش ہے۔ انشاءاللہ ہݨ ڈیرہ کلب اونویں ہی بھرپور کوشش نال آسی اتوں جیویں پہلے ہئی۔ لیکن ایندے وچ تھوڑے اسٹیڈیم مالکان دے ساݙے نال ساتھ ݙیسن، جو ساکوں اپݨے ڈیرے والی ڈیٹ نہیں ݙیندے پئے اسٹیڈیم والے۔ کم از کم اپݨے ڈیرے والی ڈیٹ ݙیسن نا، تاں ساݙا ڈیرہ کلب بحال تھیسی۔ تاں انشاءاللہ ساݙا ڈیرہ کلب اڳوں تے آسی، تساں ساݙے نال ساتھ ݙیو انشاءاللہ۔ انشاءاللہ میں وی مزید انشاءاللہ جیویں کہ ڈیرہ کلب نال ولا ہک دفعہ ملاقات کیتی ہے، تاں ٻہوں اچھے طریقے نال میکوں ملے نے۔ تاں اسٹیڈیم والے انشاءاللہ میݙی کوشش ہے کہ اسٹیڈیم جتنے ڈیرے دے ہن، مخدوم اسٹیڈیم ہے، دمان اسٹیڈیم ہے، یا پاکستان اسٹیڈیم ہے، یا بلوچ اسٹیڈیم ہے، دھپ، تاں اے کول انشاءاللہ انہاں تے سارا ڈیٹ میݙے ذمے انشاءاللہ۔ تے مزید دی کوشش کریسوں۔ باقی جیڑھی ڳالھ ہے، ڈیرہ کلب والے، ڈیرہ اسماعیل خان، ڈیرے وال جتنے وی ہن، اگر ساکوں اس کلب کوں سپورٹ کریسن، اصل ہوندے سپورٹ۔ جیلے بندے دی گھر وچ عزت ہووے نا، تاں ٻاہروں وی عزت ہوندی۔ جیلے ساݙی ڈیرے دے وچ عزت ہوسی، ڈیرے سپورٹ کریسن، تاں ٻاہر وی ساکوں عزت، ٻاہر وی ساکوں یعنی کہ ڈیٹاں ملسن۔ تاں میں انشاءاللہ ڈیرہ اسماعیل خان دا ہک دفعہ ولا ناں نکسی۔ ماشاءاللہ، ڈیرے دے لوکاں فل سپورٹ کیتی ہے، ایندے وچ کوئی شک ہی کونی۔ کیڑھی جاہ تے ڈیرے کلب میچ ہوندا ہے، اتھاں سٹیڈیم بھریج ویندا ہے۔ ماشاءاللہ۔ ایویں ڳالھ ہے جی۔ انشاءاللہ جی، اساں عوام کوں ولا اونویں ہی انشاءاللہ گیم ݙکھیسوں تے ساݙا ڈیرہ کلب سارا اونویں آسی انشاءاللہ۔ اچھا، تے باقی ڈیرہ کلب دی کوئی تساں ایویں ساکوں کوئی دعا خیر مزید کوئی ٹیم اکٹھی ٻہہ کے کوئی ایویں ہے کݙݨ؟ انشاءاللہ ساݙے جیڑھے ڈیٹ لڳ ڳئی نا، سارے چھوہر برابر تھی ڳئے تے انشاءاللہ ساری سیٹنگ برابر تھی ڳئی، انشاءاللہ دعا خیر ہی ݙیسن سارے چھوہر۔ اگر تہاکوں اگر پہلی ڈیٹ جو اگر گھنا ݙیوں دمان اسٹیڈیم وچ، تاں عنقریب انشاءاللہ، تاں اوندے وچ تساں ساکوں کݙݨ یعنی کہ دعا خیر دی کوئی ویڈیو پیغام ݙیسو؟ انشاءاللہ اللہ دے حکم نال دمان سٹیڈیم وچ کل ڈیٹ لڳسی نا، ݙو ݙینہہ پہلے تے ترے ݙینہہ پہلے ہر شے پلیئر شو تھی ویسن ساݙے۔ تے پلیئر تاں تقریباً اوہے ہن انشاءاللہ۔ کوئی چینجنگ ہوسی سے تاں تھوڑی بڑی تھئی تاں تھئی، تاں تقریباً انشاءاللہ اساں ساروں کٹھا کریسوں۔ تقریباً انشاءاللہ اوہا پہلے والی سیٹنگ ہوسی۔ ٹھیک ہے جی، تساں ݙیکھ گھدا ہے، کافی لوگ اتھے ہی ساݙے نال موجود ہن، ݙکھا سڳدے کیمرہ مین، اندر ہی موجود ہن، ٻہوں سارے بندے اتھے ہن۔ اے صرف صرف ڈیرہ کلب، اندر ݙکھا ݙیو بھائی، اے صرف اور صرف ڈیرہ کلب دی محبت پیار ہے، اے ڈیرہ کلب دی، ڈیرے والاں دی اے ہے شوق ہے، محبت ہے ڈیرہ کلب نال۔ تے ڈیرہ کلب انشاءاللہ اسے انداز نال ولا ہک دفعہ میدان اچ ہے۔ انشاءاللہ ساݙی کوشش ہے کہ اللہ دے حکم نال تقریباً 2 تاریخ تے انشاءاللہ اگر کتھیں ڈیرے کہیں سٹیڈیم میچ نہ ہویا تے 2 تاریخ تے ڈیرہ کلب دا ایندے نال انشاءاللہ وسیم شیخ نال یا کوئی ٻیا کلب نال انشاءاللہ پاکستان سٹیڈیم میچ ہوسی، اے میرا اعلان ہے۔ انشاءاللہ دامان سٹیڈیم، اگر تہاݙا اعلان ہے تو دامان سٹیڈیم ملک شعیب اعوان، رضو خان بمقابلہ ڈیرہ کلب انشاءاللہ 7 تاریخ یا ایویں کوئی انشاءاللہ اڳلے مہینے دی رکھیندے پئے انشاءاللہ۔ باقی بلوچ سٹیڈیم، او وی انشاءاللہ ڈیٹ ساݙا اپݨا سٹیڈیم ہے، دھاپر سٹیڈیم ساݙا اپݨا، مخدوم وی ساݙا اپݨا ہے، عمران منظور الحمدللہ تعلقات اتنے ہن کہ انشاءاللہ ڈیٹ ملسی تے انشاءاللہ ہر میچ کوشش کریسوں کہ ون کریسوں انشاءاللہ اپݨی۔ باقی ہار جیت وس مالک دے۔ پہلے وی شکر ہے بڑے اچھے مقابلے تھئے ڈیرہ کلب دے، ہار جیت تاں وس مالک دے، انسان ہے، ہار ہی ویندی ٹیم، لیکن انشاءاللہ ساݙی کوشش اے ہوندی ہے کہ ہردی ہے ٹیم ساݙی لڑ کے ہردی ہے، اے نہیں کہ ٻہوں پچھوں توں ہردی ہے۔ اساں ساݙا ڈیرہ کلب کݙاں ہی ہرا ہے، 40 کن آپ تھی کے ہرا ہے۔ اے نہیں کہ بھاویں وسیم نال میچ ہے، شکر زبیر نال میچ ہے، ݙو کن جیتے ہیں، ٻئے اچھے اچھے میچ کھیݙے ہیں، ساݙا ڈیرہ کلب وسیم کن جیتے ہیں، بلے نیازی کن جیتے ہیں، شکیل بھون کن جیتے ہیں۔ ایویں میچ ہوسن کوئی اساں ہرے ہوسوں، اے ڳالھ ہے، لیکن انشاءاللہ اوہی ساݙے اچھے ٹف مقابلے تھئے سارے۔ ٹھیک ہے، جزاک اللہ، بڑی مہربانی ساݙے نال، ماشاءاللہ بہت اچھی گفتگو کیتی نے ملک عصمت اللہ عرف متی پوٹا نال سعید خان لودھرا۔ انشاءاللہ عمران منظور تہاݙے کول اجازت چاہندا ہے۔ انشاءاللہ وت زندگی رہی، زندگی رہی وت انشاءاللہ۔ کوئی ہے ٻئی ڳالھ؟ انشاءاللہ ضرور، بھرپور ساݙی کوشش ہے۔ ٹھیک ہے انشاءاللہ۔ ٹھیک ہے جی، انشاءاللہ دعا خیر والی ویڈیو وی انشاءاللہ عنقریب، اے اڳلے مہینے دے شروع شروع چ انشاءاللہ 1 یا 2، 1 تاریخ تے تقریباً انشاءاللہ ویسی۔ انشاءاللہ اللہ دے حکم نال۔ بس انشاءاللہ اساں سارے کیتے دعا کرے، بھرا خان ساݙا اے کیڑھا مسئلہ بڑا انہاں تقریباً 2.5 مہینے اساں کوں ریسٹ کیتا ہوئی۔ پیر ݙکھاؤ نا حضرت دے، جیڑھے ایندی وجہ توں ڈیڑھ اساں کلب نہیں کیتی، لیکن کوئی مسئلہ نہیں، کھولو کے ݙکھاؤ نا تھوڑا جی۔ اے صرف ایں وجہ توں اساں ڈیٹاں نہ کیتے، باقی ڈیرہ کلب ترٹا کوئی نہیں، خیر کہندے ذہن کوئی ڳالھ ایویں ہووے تاں۔ اے ݙیکھو جی، اے تساں ایویں اگر کوئی شک ماں کوئی ہووے یا پھر کیوں نہیں ڈیرہ کلب آندا پیا۔ باقی اللہ تعالیٰ شفا ݙیوے ایکوں۔ ساݙے نال جیڑھے عصمت اللہ صاحب ہن۔ انشاءاللہ بس ہݨ انشاءاللہ اساں فٹ ہیں، اتنا اٹھی سڳدے ہیں تے آ سڳدے ہیں تے انشاءاللہ اپݨی ٹیم کوں کامیاب کریسوں۔ انشاءاللہ۔ اللہ دے حکم نال۔ ٹھیک ہے جی، بڑی مہربانی جی، اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے، سدا سلامت۔